عاطف کوں آکھ نا، او موٹر ہک لنگے چلا کے سارے درختیں کوں پاݨی لا ݙیوے نا۔ اے تاں تھوڑا تھوڑا پاݨی لڳسی پیا۔ پاویں دا درخت، سارے دا درخت سکے کھڑن۔ اے تاں میں آپ آیا تاں ہݨ آ کے ݙٹھے، پاݨی لیندے کائنی رہ ڳئے۔ عاطف کوں آکھ نا پاݨی لاوے آ۔ پاݨی لائے کائنی کہیں درختیں کوں، سارے سکے کھڑن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عامر، سݙے پئے یوٹیوب چینل محمد عامر۔ دوستو، کراچی چوں اساں آ ڳئے سے، آ کے تے گھر دے ٻاہروں میں آیا ودا اپݨے۔ اے جگہ ساݙی ساری اپݨی ہے۔ جتنے ݙینہہ میں اُݙے رہ ڳئے، انہاں نے درختاں کوں پاݨی کائنی لایا۔ درخت ہوئے سارے سکے پئن، ٹوٹل سارے درخت سکے پئن۔ پاݨی ٻہوں گھٹ لڳدا رہ ڳئے، پاݨی لاون تاں۔ سارے درخت کھڑن سکے۔ پاݨی ٻہوں گھٹ لیندن۔ عاطف ویندے سکول، سکول وچوں آندے دیر نال، اوندے کولوں ٹائم ہوندا کائنی، ول ویندے مدرسے۔ ٹائم اوندے کولوں ہووے تاں اوہی پاݨی لاوے، پاݨی لیندا نہیں۔ پاݨی ٻہوں گھٹ لیندن، ٹوٹل درخت ساݙے سکے کھڑن۔ کون چلائی پئے موٹر؟ پیپ کائنی وݙا؟ چا کے تے لاؤ۔ تے کوشش ہے میری کہ میں جیڑھا نا سولر والی موٹر لویندا وداں، کیونکہ میرے کول پلیٹاں ہن پیاں، پلیٹاں میں گھدیاں ہن، 5-6 سال تھی ڳئے میرے کول۔ سولر سسٹم ہے پیا میرا اپݨا، تے میں آہداں کہ میں موٹر لوا گھناں تے اوندے نال صحیح لڳسی پاݨی۔ درخت سارے ہوئے سکے کھڑن، کیونکہ بندہ ٻاہروں ٻاہندے، ہوا شوا لویندے تاں ماحول صحیح ہوندے۔ ول نال نال اساں ٻٻریاں لائی راہی کھڑے سے۔ پپل، گوندری، یعنی کہ سارے درخت راہی کھڑے سے۔ الحمدللہ سارے درخت ہن ساݙے کولوں، سارے۔